السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ ساݙے پیارے دوست اے ڈی فیصل رشک صاحب تے ساݙا پیارا بھرا سلیم گوپانگ صاحب آئے ٻیٹھن تے انہیں فیصلہ کیتے بھئی اڄ اتوار دا ݙیہاڑا ہے، چھٹی دا ݙیہاڑا ہے، تے اڄ اساں اپݨے بھرا جام حفیظ دے کول ٻہسوں تے گپ شپ لیسوں، کیونکہ میرا ایکسیڈنٹ تھیا ہویا ہے تے ٻانہہ ترٹ ڳئی ہے۔ تے ایں سانگوں سارے بھرا اڄ گپ شپ لاوݨ ہن تے اساں انہاں نال گپ شپ لیندے سے تے تہاکوں وی ݙکھیندے سے۔ السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا اے ڈی فیصل دریشک، نمائندہ خبریں شیخ واہݨ، پرنسپل خرم پبلک سکول، جیڑھا کہ تہاݙے وسیب دا سکول ہے۔ اڄ سنڈے ہا تے سنڈے اساں گزارݨ دا فیصلہ کیتے اپݨے بھرا سی او ایچ کے ٹی وی 70 جام حفیظ اللہ کھمبڑا صاحب دے نال، جنہاں دی پچھلے ݙینہہ حادثے دے وچ ٻانہہ جیڑھا ہے او ترٹ ڳئی ہئی، جینکوں آہدوں اساں کہ بازو انہیں دا ٹٹ پیا ہا۔ اساں اڄ انہیں دی عیادت کرݨ واسطے وی آئے سے۔ عیادت تاں ایں توں پہلے وی اساں کر ڳئے سے، لیکن اڄ اساں فیصلہ کیتے کہ جام حفیظ صاحب جیڑھے سی او ہن ایچ کے ٹی وی 70 دے، تے او جیڑھا ہے کتھائیں ٹرݨ پھرݨ دے قابل کائنی، کیونکہ اپݨی تکلیف دی وجہ توں انہاں دی ایکٹیویٹی جیڑھیاں ٻاہر آوݨ ونڄݨ دیاں ہن، او ختم ہن۔ اڄ اساں آکھیا اساں ونڄ تے انہیں کوں کمپنی ݙیوں تے انہیں دا ݙکھ سکھ جیڑھا ہے او ونڈاؤں۔ ایں واسطے اڄ اساں انہاں کنے آئے سے، انہاں دی عیادت کیتی سے۔ اللہ تے سئیں انہیں کوں اللہ تبارک و تعالیٰ جیڑھا او صحت کاملہ عطا فرماوے۔ باقی دوست احباب توں وی گزارش ہے کہ جام حفیظ دی جلد صحت یابی واسطے جیڑھا ہے او دعا کریسن۔ اساں وی ایچ کے ٹی وی 70 دے سی او جام حفیظ صاحب واسطے دعا گو ہیسے کہ اللہ تعالیٰ انہیں کوں صحت کاملہ عطا فرماوے۔ میرے نال تشریف گھن ہن پروفیسر سلیم گوپانگ صاحب، او وی اساں ݙوہاں رل تے پروگرام بݨایا ہئی کہ جیڑھا سنڈے ہے او جام حفیظ سی او ٹو ایچ کے ٹی وی 70 دے ناں ہے اڄ اساں۔ بہت مہربانی دوستو، بہت بہت شکریہ۔ السلام علیکم ناظرین، میں تہاݙا دوست محمد سلیم۔ تے جیویں جو اے ڈی صاحب پہلے ݙس چکے ہن کہ ایچ کے ٹی وی 70 دے سی او جام حفیظ کھمبڑا صاحب دا ایکسیڈنٹ تھئے۔ اڄ اساں انہیں دی عیادت واسطے آیوں۔ اساں کہ انہیں کوں اڄ ڈھیر توں ڈھیر ٹائم ݙیوں، کیونکہ او کلھے ٻہہ کریں تے او بور تھیندے پئے ہن۔ تے ہیں واسطے اساں جیڑھا اڄ دا سنڈے جام صاحب واسطے مختص کیتے سے۔ تے اساں دعا کریندوں کہ اللہ تعالیٰ جام صاحب کوں جلد توں جلد صحت یاب کرے تے او جیویں اساݙے نال کھل مہاڑ کریندے ہن، لوکیں دیاں بہترین ویڈیو بݨا تے ایچ کے ٹی وی 70 دے اتے سٹیندے ہن، اونویں ولا حفیظ صاحب ہوݨی ماشاءاللہ بہت جلد جیڑھے ہن او فیلڈ دے اندر آ ویسن۔ اساں انہیں دی صحت واسطے دعا منگیندوں کہ اللہ سئیں انہیں کوں زیادہ توں زیادہ تے جلد توں جلد صحت عطا فرمائے۔